اف زنيارة لسر قندي معملو باشور رواوای عفرین 30 کیلومتری دکوه بیتری 400 مال تیده هی بیتری 400 مال بنیاسیوی تف کرمانجن کسی بیان تیده نینه yani dura 4,000 insan beri dager kerena عفرینه تیده هبون پرانیا گل معملو لکار چاندن زیتون و رزان و دوباره چاندن گنم و نیس کنوکان ارینا و تیدا و که گوتی خودی کرنا پس دوار و ارینا سوال جوت و فلان بیبان تیدا هی گلک ناسنامه بلنجی تیدا هبون وک دکتور وک پاریزر وک درمانخانه وک پارێزەر وەکێ گوتی مامۆستا باوەرنامەی وەنا پرن وەکێ گوتی ئانا تەقریبەن 140 ji xwediyê gund têde mane û belkî bîtir bêjî lê ema tu zanî rewşa me ya Efrîniya dibin dagirkirinê de pir millet penaber bû ji gundê xwe werê xwe derketin û jiyan wisa berdewam li gundê معملو ساتەوە خۆش بمین خۆشێ da